السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک۔ تساں ݙیہدے پئے ہو سرائیکستان۔ سئیں، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے خیریت نال ہوسو اور اللہ پاک تہاکوں اپݨی امان وچ رکھے۔ جناب، اڄ اساں خوبصورت دیہات وچ آئے ودوں اور تساں ݙیہدے پئے ہوسو کہ سئیں سارے میرے ارد گرد فصلاں سوہݨیاں لہلاندیاں، ٹھنڈی ٹھنڈی ہوا، اتے سورج چمکدا ہوا سوا نیزے تے آیا کھڑے۔ لیکن اتھاں میں آئی کھڑی ہاں نا، میکوں ایویں محسوس تھیندے کہ ٻہوں خوشگوار ٹھڈا ٹھڈا ماحول ہووے اور ہیں ٹھنڈے ماحول دے وچ گرمی دا بالکل احساس نہیں تھیندا پیا۔ جی ہاں سئیں، اتکوں تاں آکھیا ویندے کہ جناب پاکستان دے وچ حکومت پاکستان جیڑھا ہے نا، او شجرکاری دے اتے ٻہوں زیادہ زور ݙیندی پئی ہے اور او چاہندے ہن کہ سارے پاکستان دا جیڑھا ماحول ہے، موسمیاتی درجہ حرارت ہے، او ٻہوں حد تک، خطرناک حد تک ودھدا ویندے۔ مطلب سخت گرمیاں آندن، ہیٹ ویو ہوندے اور ساݙے علاقے دے وچ، ساݙے دیہاتیں دے وچ، ساݙے شہریں دے وچ لوگ بڑے شوق نال، بڑے ذوق نال درخت رہیندا ہا۔ اور درخت جیڑھا ہا، او ٹھنڈک دا احساس ݙیویندا ہا۔ او جیڑھا نا کاربن ڈائی آکسائیڈ جیڑھا او جذب کریندا ہا اور مطلب ساکوں ہک تازہ ماحول وچ آکسیجن مہیا کریندا ہا، جیندے وجہ نال ساݙے جیڑھے ساہ گھنݨ دے نظام ہئی، او ساݙا بہتر رہ ویندا ہئی۔ ساݙے مطلب پھیپھڑے صاف ستھرے رہندے ہن، ساݙا نظر دا، اکھیں دا جیڑھا ہئی نظر the system او ٹھیک ہوندا ہئی۔ ایویں ہی ساݙا جناب جیڑھا نا حافظہ تیز رہ ویندا ہئی، ساݙی صحت بہترین رہ ویندی ہئی اور ٻہوں دیر تک بزرگ ساݙے جیڑھے ہن، او آپ خود کوں توانا تے تندرست فیل کریندے ہن۔ لیکن جیویں جیویں درخت کٹائی تھیندی رہ ڳئی ہے اور ہوں جاہ تے انہاں نے دوبارہ کوئی درخت نہیں لڳایا، جیندی وجہ نال پاکستان وچ درخت دی اتنی کمی تھی ڳئی ہے کہ درخت ہوں ویلے وی کٹے ڳئے ہن، جیڑھے کہ سڑکاں بݨین، درخت کٹے ڳئے ہن۔ ول دیہاتیں دے وچ یعنی کہ آبادیاں ودھن، جیڑھے ٹاؤن بݨݨ پئے ڳئے ہن، ہوں وجہ کوں درخت کٹیج ڳئے ہن۔ درخت کٹے ہن، ٹھیک ہے، درخت جیڑھا ہے ساݙا فرنیچر دے کم آندے، درخت ساݙے ٻالݨ دے کم آندے، درخت ساݙے ٻہوں ساری ضروریات زندگی کوں پورا کریندے۔ درخت کٹو ضرور، لیکن بدلے وچ درخت ضرور لاؤ، تاکہ تہاݙے ماحول کوں ٹھنڈک جیڑھا ہے نا فیل تھیوے، تہاکوں، تساں صحت مند خود کوں فیل کرو، ہک صاف ستھری آب ہوا ہے جیڑھی تہاکوں ہوا ہے، او تہاکوں میسر آوے۔ جیسے درخت اللہ دی نعمت ہے اور درخت لاوݨ صدقہ جاریہ ہے۔ اور ہیں درخت دا احساس میکوں اے ضرور تھیندا پئے کہ اڄ میں اگر ہیں ٹھڈی جاہ تے کھڑی ہاں اور تساں میکوں اے ہیں پاسے ݙیہدے پئے ہوسو کہ اے سارے درخت ہن، اے ہیں درخت دی وجہ کوں یقین کرو میں جتنی وی میں دھپ والی، اے سامݨے تساں ݙیکھو کہ میرے اتے سجھ ہے، اور لیکن میں ہیں سجھ دے وچ کھڑی ہاں، میکوں محسوس وی نہیں تھیندا پیا، نہ کوئی پسینہ محسوس تھیندا پیا، نہ میکوں گرمی دا کوئی احساس تھیندا پیا۔ ہوندی وجہ اے ہے کہ میں ٹھڈے ماحول وچ کھڑی ہاں، میں فصلیں دے ماحول وچ کھڑی ہاں تھئی، میں درختیں دے ماحول وچ کھڑی ہاں تھئی۔ ہیں وجہ کنوں کھلی آب ہوا تے ہووݨ دے باوجود کوئی اے سی کائنی، کوئی اتھاں بجلی دا نظام کائنی، کوئی اتھاں مطلب چھاں the system کائنی، لیکن میں فیل کریندی پئی ہاں کہ میں ہک ٹھڈے ماحول وچ کھڑی ہاں، میں چھاں آلے ماحول وچ کھڑی ہاں۔ میکوں گرمی دا احساس بالکل نہیں پیا تھیندا، میکوں تھوڑا جیہا وی پسینہ میکوں کائنی فیل پیا تھیندا، بلکہ میکوں خوشی فیل تھیندی پئی ہے کہ ٹھڈی ٹھڈی آب ہوا، صاف ستھری آب ہوا میکوں میسر آندی پئی ہے۔ اور اتھاں احساس تھیندے کہ زندگی کیا ہے، درخت دے نال جیویں انسان کوں زندہ رہوݨ واسطے کھاوݨ ضروری ہے، ایویں انسان واسطے درخت وی ضروری ہے۔ تاں یقیناً میں ساریں کوں اپیل کریساں ݙیکھݨ آلیں کوں کہ جناب تساں اپݨے گھریں اچ بے شک چھوٹی جئی جگہ ہے، چھوٹا جیہا، ضروری نہیں تساں وݙا سارا تہاݙے کولوں صحن ہووے تاں تساں اوندے اچ درخت ݙو۔ تساں کہیں کونے دے وچ ہک چھوٹا جیہا درخت رہیسو تاں تلوں بے شک او ایہو تھیسی، لیکن اتوں تے او تھیسی ویندا، او چھاں تھیسی ویندی۔ اوندے نال تساں کوئی پھلدار درخت لا سڳدے ہو، جیویں امب ہے، جیویں شتوت ہے، جیویں مالٹا ہے، ٻیر ہے تھی سڳدی ہے۔ ایویں مطلب سارے سبزیاں دے جیویں کچنار ہن، ٹھیک ہے نا، ایویں نبو ہے۔ تساں ݙیکھو کہ اساں او درخت رہوں جیڑھا ساکوں پھل وی ݙیوے، ساکوں پھل وی ݙیوے، ساکوں ٹھڈی چھاں وی ݙیوے، ساکوں ٹھڈی ہوا وی ݙیوے۔ اڳلے دور وچ اگر تساں ݙیکھیا ونڄو، کجھ عرصہ پہلے اگر دیہات دے ماحول وچ ونڄو پئے تاں ساری زندگی لوگ جیڑھے نا انہیں دے اتھاں کوئی بجلی نہ ہوندی، کوئی پکھے کائنا ہن، کوئی جیڑھے نا ایہو کائنا ہوندے ہن، اے سی کائنا ہوندے ہن، لیکن لوگ تے جیڑھے کم کار کولوں فارغ تھی تے آندے ہن ہا، سکولیں کولوں ٻال آون ہا، انہیں دے گھریں دے صحن اچ، گھر کولوں ٻاہروں درخت ہوندے ہن، اپݨا اچھا او ٹھڈی چھاں تلے درخت کھٹڑا سٹ تے، تے جناب او سمدے ہن اور ایویں سکون دی، سکھ دی نیندر آندی ہئی جو کہیں اے سی آلے کمرے کولوں وی ودھ کے او پرسکون نیندر کریندا ہئی اور ٹھڈی ٹھڈی ہوا ہوندی، لُکھ دا وی احساس نہ تھیندا ہئی، کیوں جو گرم ہوا کوں ٹھڈی ہوا اچ تبدیل کرݨ دا فن جیڑھا ہے او سارے انہیں درختیں کولوں ہے۔ اور تیݙی ہتھ، انگلی آ ڳئی اڳوں۔ اور جناب، اے آب ہوا، گرم آب ہوا کوں ٹھڈی آب ہوا تبدیل کرݨ، جیڑھے نا اللہ پاک نے درخت دے وچ رکھیا ہوا ہے۔ تے درخت او چیز ہے جیڑھی کہ تہاݙی گرم ہوا کوں ٹھڈا کریندی ہے، جیڑھی کہ تہاݙے گرد آلی، گرد و غبار آلی ہوا ہے، تہاݙی دھوئیں، پولوشن آلی ہوا ہے، ہوں کوں صاف ستھرا کر تے تہاݙے واسطے درخت مہیا کریندے آکسیجن۔ اور آکسیجن استعمال کرݨ دا مطلب صاف ستھرا کہ تساں صحت مند رہ سڳدو۔ اور ݙیکھو تساں اڄ کل ݙیکھو تاں ساݙے چھوٹے چھوٹے ٻال، ساݙے بزرگ، ساݙے نوجوان سارے مختلف بیماریاں دا شکار ہن۔ ہوندی سے وجہ اے ہے کہ اساں اپݨے قدرتی جیڑھے ماحول کنوں پرے تھی ڳیوں، اساں آرٹیفیشل ماحول وچ جیندے پیوں، اساں ٹھڈے گھڑیں دا پاݨی، جیڑھا مٹی دے گھڑیں دا ٹھڈا پاݨی ہوندا ہا، او ہفتہ ہفتہ جو رہ ویندا ہا، او پیندے ہاسے تاں نہ اوندے چ جراثیم پیدا تھیندے ہن، نہ پاݨی کݙیں خراب تھیا ہا، بلکہ او ہمیشہ صحت مند ہوندا ہا اور او پیندے ہاسے تاں اساں صحت مند محسوس کریندے، فریش محسوس کریندے ہاسے۔ اڄ او برفاں ہن، اڄ او فریج ہن، ہوندا پاݨی پیندا وا، جتنا وی پیوں ساݙے ہاں تے نہیں پوندا، بلکہ وقتی طور تے ساکوں ریلیف ضرور ݙیندے، لیکن اے ہے کہ ساکوں بیماریاں دا شکار کیتی پئے۔ ایویں اساں جناب ݙیکھوں تاں ساݙے پکھے ہوندے ہن جناب، تیلیاں والے پکھے ہوندے ہن، تݙیاں دے واݨ والے پکھے ہوندے ہن، ساݙے کھجور دے پتیں دے پکھے ہوندے ہن جناب۔ اوندے نال اے تھیندا ہا کہ جناب اساں ہوا گھلیندے ہاسے اور جیندے نال ساکوں کݙیں جلد دیاں بیماریاں نہ تھیاں ہن۔ اڄ اساں جلدی بیماریاں دا شکار ہیسے، اے سی دے وچ رہ تے اساں کولر، روم کولر ہن ساݙے کول، ہنیں وچ رہ تے وی ساݙے جلد دیاں بیماریاں کائنی مکدیاں پیاں۔ اور جناب ݙیکھو کہ ساݙے علاقے دے وچ گندگی، شہریں تساں ݙیکھو اتنی گندگی ہے، اتنا دھواں ہے کہ اساں ساہ گھنوں تاں سارے مطلب دمے دے اساں مریض تھی ڳیوں۔ لیکن جیڑھے گھریں وچ درخت ہے، جیڑھے علاقیں وچ تساں چلے ویندو، اتھاں سبزہ ہے، درخت ہے، اوں علاقے دے وچ نہ دمے دا مریض ہن، نہ کوئی اکھیں دا مریض ہن، تے نہ او کہیں قسم دی ٻئی بیماری دا۔ تے لہذا ولا کوشش کرو کہ اپݨے پراݨے ماحول وچ اساں واپس آؤں، اپݨے ناں دا ہک درخت ضرور لاؤں، چاہے او اپݨے گھر وچ لاؤں، اپݨے سکول وچ لاؤں، اپݨے ٹردے ہوئے سڑکیں تے لاؤں، کہیں دیہات وچ لاؤں، ضرور لاؤں، تاکہ اے بڑھدی ہوئی جیڑھی ساݙی درجہ حرارت ہے، گرمی ہے پاکستان دے وچ، جیندے وچ ساکوں حکومت پاکستان نے اور عمران خان نے وی آکھیا کہ اساں پودے لاؤں اور پودے لاوݨ the record قائم کروں، تاکہ ساݙا جیڑھا اے ماحول ہے جیندے وچ اساں گرمی وچ شدت آندی ویندی ہے اور جیندے نال لو دے نال، گرمی دی شدت نال ڈھیر سارے لوگ فوت وی تھی ویندن، ہلاک تھی ویندن اور بے ہوش تھی ویندن اور ڈھیر سارے بیماریاں دا شکار تھی ویندن۔ تے ہوندی صرف وجہ اے ہے کہ اساں اپݨے قدرتی ماحول کوں پرے تھی ڳیوں، اپݨے درختیں کوں پرے تھی ڳیوں۔ سکولیں دے وچ میکوں یاد ہے، اساں سکول وچ ساکوں شجرکاری دے حوالے نال ݙسایا ویندا ہا کہ ٻال جیڑھے نا کیویں گھریں وچ، اپݨے سکولیں وچ درخت لیندے ہاسے اساں، ایویں ٻاہر اساں درخت لیندے ہاسے، گھریں وچ، سکولیں درخت لیندے ہاسے۔ اڄ کل ساݙے نصاب وچ وی شجرکاری کائنی پڑھائی ویندی۔ اڄ کل ساݙے سکول دے وچ کوئی قسم دا، ساݙے استاد ہن جیڑھے او اپݨے ٻالیں کوں شجرکاری دی ترغیب نہیں ݙیندے، انہیں اندر او جذبہ نہیں ابھریندے کہ شجرکاری کیا ہے، درختیں دے کیا فائدے ہن، انسان دوست درخت کینجھے ہن، پھلدار درخت کینجھے ہن، ایویں ساݙے ماحول کوں کیویں ٹھڈا رکھدن، ساکوں کیویں جیڑھا نا صحت مند رکھدن۔ تے جناب ضرور، آواز آندی پئی اس وچ۔ جی اسیں سکولیں دے وچ استادیں کوں چاہیدا ہے کہ اپݨی اسمبلی دے وچ، سکول دے پیریڈ دے وچ ضرور اس شامل کرن ہک چیپٹر کہ او ٻالیں کوں شجرکاری دی ترغیب ݙیون، کیونکہ بچپن وچ جیڑھی کجھ تساں جذبہ ٻالیں چ ابھریندو، او ساری زندگی رہ ویندے۔ اور اڄ وی ساݙے اندر او جذبہ موجود ہے۔ میں اپݨے گھر دے وچ گملیں دے وچ، اگر میرے گھر دے ساہݨے جگہ کائنی تاں میں گملے دے وچ پودے رہیندی ہاں۔ جتھیں میں ݙیہدی ہاں چھوٹی جہی جاہ ملدی ہے، اتھیں میں اوجھا پودا رہیندی ہاں جیڑھا اتوں تے ونڄے پیا، بیل دی صورت وچ، چھوٹے کوئی درخت دی صورت وچ۔ لہذا تساں وی اپݨا درخت لاؤ، اپݨے ماحول کوں خوشگوار بݨاؤ تے بیماریاں ختم کرو بیماریاں کوں، اوندے کوں ودھارے چ اضافہ نہ بݨو۔ درخت لاوݨ صدقہ جاریہ وی ہے۔ ایندی ٹھڈی چھاں تلے جیڑھے ٻہسو تاں خوشگوار احساس تھیسی، جیویں کہ اڄ میکوں تھیندا پئے۔ جی اسیں میں درخت دے تلے، ݙیہدے پیو، اے ٹاہلی دا درخت ہے سوہݨا، اور جناب ہیندے وچ، جناب ہیندے تلے کھڑ تے میکوں اڄ ٻہوں مزہ آندا پئے۔ اور تساں ݙیہدے پیو کہ میں اڄ محسوس کریندی پیاں اے بچپن دا دور، اے خوبصورت دور ہوندا جیڑھے اساں درختیں تے چڑھ تے کھیݙدے وی ہاسے تے درختیں دے ٹہنیں کوں تلے لاہندے ہاسے۔ اچھا، ہیں درخت دا ٻور ہوندا ہئی اور جیڑھا کہ ہݨ پھلیاں لڳدیاں پئین ہیندے وچ، کیا سمجھدے، ہک تاں اے اساں پکیندے ہاسے جیویں سہانجڑا پکایا ویندا، بڑا مزیدار او سبزی بݨدی ہئی۔ ہݨ تاں نال نال تساں ݙیکھو کہ اتھاں چہکار وی ہے، چڑیاں دی چہکار وی ہے۔ ہک زندگی دا احساس تھیندے، ہک درخت جتھاں پرندے آ تے چہکدن اپݨے خوبصورت آوازیں نال، اپݨے ٻولیں نال ساکوں محظوظ کریندن۔ تے یقیناً تساں وی اڄ دے بعد یقیناً تساں وی اپݨے درخت لیسو اور اپݨے ماحول کوں خوشگوار بݨیسو۔ تے ہیندے نال کائنات ملک کوں ݙیسو اجازت۔ زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں سئیں۔ اللہ حافظ۔